مورو، مورو ۾ ولادت حضرت محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ ميلاد مصطفيٰ آرگنائيزنگ ڪميٽي مورو جي سي اي او محترم محمد يعقوب ترڪ جي زير نگراني ۾ محمدي ميڊيڪل ڪامپليڪس مورو کان هڪ عظيم عليشان ريلي ڪڍي وئي. هي ريلي محمدي ميڊيڪل ڪامپليڪس مورو کان مين روڊ دادو چوڪ شهيد عبدالرزاق سومرو چوڪ ڪوري محلا سيد محلا شيخ محلا غوري محلا سريا محلا درگاهه Sakhi Ibrahim Shah Gachero road ۾ main road کان ٿيندي واپس محمدي ميڊيڪل ڪامپليڪس ٻانڌي روڊ مورو پهتي جتي صلوات و سلام پڙهڻ کان پوء دعا گهري وئي. بعد ۾ ولادت مصطفيٰ جو ڪيڪ پڻ ڪٽيو ويو. بعد ۾ آيلن کي جشن ولادت جو ننگر ڪيڪ پڻ کارايو ويو. هن ريلي ۾ محمدي ميڊيڪل ڪامپليڪس مورو جي سي اي او محترم محمد ايوب ترڪ، ميونسپل ڪميٽي مورو جي چيئرمين محترم نذير احمد ميمڻ، ميونسپل ڪميٽي مورو جي چيف ميونسپل آفيسر محترم نور محمد سمو، مورو جي سينيئر صحافي سنڌي الطاف سومرو، آصف ميمڻ، مڪيش نصير سرهيو، انور علي چوهاڻ، جگديش ڪمار ۽ مورو جي شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان کان علاوه هن ريلي جي سيڪيورٽي ميلاد مصطفيٰ آرگنائيزنگ ڪميٽي مورو جي رضاڪارن ڪئي. ان کان علاوه هن ريلي جي ميڊيا ڪوريج مورو جي سينيئر صحافي سنڌي الطاف سومرو ڪئي. رسول الله وسلم عليڪ يا يا حبيب الله. سهڻا تنهنجي حسن جا ڪهڙا ثبوت جاچيون، جڏهن شام ملڪ واريون ڏسجن مڪي ۾ ڏاچيون. ڪعبو ڪريم آهي هڪ عابدن جو ڪعبو، ليڪن حبيب تون آ ڪل عاشقن جو ڪعبو. منڪر ڀلي.